مرحبا بكم عديلة. ميرسي بور لانفيتاسيون. يسلمك صحة فطوركم. بالهنا والصحة. كل عام بخير. بالهنا والصحة. في بليزير. يسلمك بالهنا والصحة. يسلمك استقبال بالورد. avec des pétales de rose. يعطيك الصحة. الله يخليك وردة. ان شاء الله امين اجمعين. هكذا باش تقعدوا وتشموا. مرحبا بكم جوزوا الله تفضلوا. يسلمك. يسلمك. كما يقولوا ناس زمان زارتنا البركه. الله مرحبا يسلمك. بكم. صحة فطوركم. صحة فطورك. عقب العام المجيد إن شاء الله بالهنا والصحة. بخير. رمضانك مبروك. هذا بوغ توا تاتا رتيبه. ميرسي. فوالا. الله يخليك ديما ورقة. ان شاء الله لي بيتال دو روز. ميرسي الله يخليك ديما. ما سلمتش على عديلة عزيزة عديلة. صحة تاني. اي وي. كي غبتي شحال ما تشوفناش عديلة دوك نبيح. Voilà, c'est une belle surprise. Rencontre d'anciennes copines. مرحبا بالجلسين عالسلامة. الله الله. الأحباب الجلسين عالسلامة. في جلستكم خليك ورد فايزة. نعمل كرامة. هذا بك بحبابك إن شاء الله. عايشك الفرح في داركم يا الأحباب. الفرح عندكم يا الأحباب. يا ربي يزين عليكم. يعطيك صحة عديلة. الله الله قعدت. رمضان المبارك كاع المؤمنين ان شاء الله يتهناو ويتهناو. لهنا والصحة لكل مؤمن ان شاء الله. ان شاء الله. هذا نقول لكم ماكلة. صحة فطوركم لأنكم معنا. vous n'êtes pas absent, vous êtes présent. وحنا نقول لكم حاجتكم ما جيتكم. لو كان انا ما راني جيتكم راهي معنا تاتا اسيا. اليوم اللي عجبها فريمون نوز اكومباني. صحة فطوركم. والمحاجيات يا بنتي زمان ربوا بهم اجيال. كانوا جداتنا كي ما قراوش، ما راحوا حتى مدرسه، ما عندهم حتى شهاده، بصح بالكلام الزين والكلام هذاك المرتب رباو. اللي خرج طبيب، اللي خرج مهندس، كل واحد كيفاش رباوه. والحياه والحشمه غير بالمحاجيات تاعهم. تاع الصح. خاطرش زمان ما كانوش يضربوا الدراري، كانوا يعطيو لهم مثل ويحكيو لهم حكايه. يعطيك صحة. ديك الحكايه يفهم هذاك الولد ولا ديك الطفله وترباو هكذاك. فوالا يخافوا تربوا الفت اللي ترباو الحياه والحشمه غير بدوك المحاجيات تاع زمان. الحاجات من الصغر حتى وانايا قعدوا لي خاطرش كانت جداتي انا نعرفك يا سي الله يرحمها كانت تطمنا وتحاجي لنا. باش كان يجينا النعاس اسيا غير مع الاخر تقول لنا هو اللي يجينا النعاس مع الاخر شمعتكم ولا حاجتكم. قول حاجتكم كبرنا بيهم كان كاملين. انتوما انا ما جيتكم. وكي تكمل المحاجيه تاعها وتقول لك طفي شمعتك ودخلي البيت بيتك خلاص. ويروحوا كاع يرقدوا يسرسبوا. ويقعد داك الكلام الزين. انا مازال يبدوك نشفع على ديك القاعده تاع جداتي كي طمنا كاع وتبدا تحكي لنا. وماشي غير مع نقولوا احنا ماشي غير في كانوا يقولوا زمان المحاجيه كي يحكيوها في النهار ولادك يخرجوا في راطس. لا كانت هي في كل ما يدير حاجه اون بيتيزي تو تعطيه حكايه. مثلا كان سكتوا تعطي حكايه بالاخر. نشفى واحد الخطره خويا ما يشوفوش دار هكذاك. جبدت له حكايه اللي كانت حكتها لها جدتها حتى هي.
قال كان يا مكان وما يحلى الكلام الا بالصلاه على النبي عليه السلام. عليه الصلاة والسلام. وحاجتكم لو كان نتوما انا ما جيتكم. حكاو ناس زمان على زوج صحاب تربوا كيف كيف وكبروا كيف كيف، بصح كتب المكتوب تفارقوا. نهار تلاقاو في السوق قالوا صاحبو، قالوا كيفاش راك يا صاحبي ولا تزوجت؟ قالوا انا تزوجت. قالوا وانت؟ انا تزوجت. قالوا شوف السوق الجاي جيب كاع الحاجه المخيره اللي عندها مرتك ورواح. قالوا كيفاش نجيب مرتي؟ قالوا لي نقول لك واش عندها مرتك جيبو وجيبها ورواح. جيب مرتك ورواح قاعده تخدم له ولا للدار. راح لمرتو قالها يا مرا هذاك صاحبي تاع زمان راني تلاقيت به وقال لي جيب مرتك. قاعده تخدمت له يا واش هذه مرتك؟ اي قالت له خاطر زمان كلمه كبيره هذه جيب معلوم. قالت له وي، عندي حوايجي وعندي سياختي الله الله وانت عندك السرج هذاك والعود الله الله واش فيها؟ الحق وقت باش يروح للسوق عند صاحبه. واش نقول لكم ديك المراه واش عندها كاع لبساتو من الذهب من الحوايج والسرج الله الله فوق العود. وراح تكر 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 تك حتى لحق للسوق. داك صاحبو واقف يخسر فيه. قالوا شاك داير يا صاحبي؟ شنو هذا؟ قالوا جبت لي مرتي كيما قلت لك جبت لك مرتك. قال كيفاش تجيب لي مرتك؟ لا انايا انا قلت جيب مرتك، جيب واش تخدم مرتك، جيب صنعة مرتك، واش تعرف دير مرتك. جايب لي مرتك للسوق وتقول لي جبت مرتك. قال له مليون بلا حرام ما راك صاحبي وين تشوفني دور راسك. لا على النيف فوالا. شوفوا دوقاتك كيفاش كانوا زمان باش يتفاهموا. زعما كانوا يمشوا بالمعاني يا اختي، يمشوا بالمعاني. نو يمشوا بالمعاني اسمها المعنى هذا ويفوت فهمي المعنى. ما فهمتيش ما كيفاش تعاودها تجيب لي مرتك؟ تعاودها لك شويه. لبس المرتو كاع واش عندها وجابها. غادي السوق كون يعني يفهم شنو هو السوق. عطيني شغل يديها. هذاك جاب الزرابه الله الله اللي سجتهم، جاب دوك الحياك الله الله. زمان كانوا الزرابه وكانوا البرانص وكانوا جابهم يبيعهم في السوق والاخر جايب له مرتو كي بوبيه حجوط لبسها وجابها. علاش يقول لك لا فاهم؟ لا قاعده لك فهمنا لا قرا اكزاكتومون هذه حقنا لها. زمان كيفاش كانوا غير بالمعاني. لا كان فيك فهمت قلت خلاص راني فهمت ما كان. على جال هذيك اللي كانوا جداتنا ما كانش كاين دواس زمان، ما كانش كاين الكره. كان قال لك فوالا فايزه انت قاعده هكذا قطعت لك الهضره سنيوه باش تحطيها غير بعينيها تسمى دقلي خلاص. سنيوه كل حاجه تحبي نو تو فو تشاوري فوالا تو فو يلا دخلي. حنا سي تو فو فير كيلك شوز افيك دي زيو سي با لا بين دو كريي سي با لا بين دو فير فوالا تو سي ان سيناريو سي افيك دي زيو. Et maintenant, malheureusement, Madame Essia, maintenant les enfants ne comprennent pas avec les yeux. Maintenant, nos enfants comprennent avec les gestes. C'est vrai, vous comptez les enfants, vous leur racontez vos contes, c'est vrai, ils sont là, ils sont ailleurs, ils vous suivent comme si ils sont devant la télévision. Je vous jure qu'ils écoutent. Oui, ils écoutent, ils sont très attentifs, oui. Certes. Parfois, j'ai même les parents, les grands-parents, avec les enfants, eh ben, c'est des histoires qui les font voyager vers l'ancien temps. Quand c'est un moyen de voyage, voilà. Ils voyagent. Voilà. Ils voyagent. Parce qu'ils voyagent vers l'ancien temps. Pour voir ce qui s'est passé avec nos grands-parents. Et ça change. خلاص شو كاركم انتم ما تحيش حفصوا من الهضره نسمعوا دليله. مشينا شو كي دارت عليا مشينا. لا خلوا دليله. On va écouter تاتا اسيا. نعم نديروا بتي كوكتيل. شوفي نحكيو ونسمعوا لا شونسون نزيدوا نحكيو ونسمعوا لا شونسون هي سي دو سويت. انا اليوم اخترت لكم يا سامع الفعل تاليف عمرو الشاب. يا من قلبك حزين
يا من قلبك حزين اسمع للفال الزين تزهى وتهنى في الحين اسمع للفال الزين اسمع للفال الباهي تفرح وقلبك زاهي مالك ديما ساهي نباه وكون فطين يعطيك الصحة ما عاش باسي ça nous rappelle فضيلة ديال حنا والطار رجعتينا certaines époques les années 60 les années 60 يا سامع الفال وي سي une très belle chanson بزاف وي وجات بيان مع الطار ايوه جات بيان مع الطار عادلة va nous donner quelque chose justement بها هي والطار aussi يعطيك الصحة دليلة الله يسلمك دليلة كيفاش واش مدينة عادلة toi aussi وحدها qu'est-ce que tu nous donnes والله شوفي انت واش تحبي لا لا انا ما نحب انا نحب كلش شوفي انت واش تمديك حترقد عديله خلاص بالبرتيها بالمحجه تاعك سي بون allez allez اسمع مازال سهره طويله سي بون réveillez-vous parce que Tatiba n'a pas voulu servir du thé لا فوق تحبي نسربي معايا نسربي معايا لا يا حي كيفاش قلتي ما لي عنديش ما عنديش قردي دوك سيري لك ماشي خساره باسكو ثلاثه هي اللي دارتو يعيشك. وانا دابيا هي اللي تمدونا بيدها قاعد تشربوا يعطيك الصحة شدوا ولدكم عليا شدوا ولدكم عينو كحلة تخزطية شدوا ولدكم شدوا ولدكم عليا شدوا ولدكم يجبت في الحيلة من راسو صاوب ليل القلب وقاسو يجبت في الحيلة من راسو صاوب ليل القلب وقاسو حرم ليلي من عاسو شدوا ولدكم شدوا ولدكم عليا شدوا ولدكم عينو كحلة تبوز فيا شدوا ولدكم شدوا ولدكم عليا شدوا يعطيك صحة عادلة Très belle voix. اوني قالتي تطرتيبه على بالك تغني تطرتيبه قلب هكذا كيزغب انا فرحت اللي بريقك على الألفار دودة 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 انا صحيتي معليش على بالك تغني هي بيدها بالطار بيان سور بسم الله الطار سي لو كومبانيون تاع عادلة ne chante pas son طار اي هاي طلع تعرف الكومونيك معاه عندك فوالا الكومونيك مع الطار ديالها سي فري تو بي با شونتي بلا الطار ديالك عادلة Non, c'est juste دخلي ولا كاش حوزي mais sinon non. Je chante parfois peux t'en debout. passer à tard. Je me lève باش تكون l'ambiance مع البيبليك لازم تكومونيكي وانت واقفه باش يشطحوا Pour لك. dominer le C'est un public. instrument. Absolument. Oui, parce Voilà. que même parfois Sinon, les conteurs, ils font ça, et oui. les conteuses. Oui, Pour sinon, dominer ما تقدريش. le public, il faut toujours se lever. En plus le Ben public oui. يحبك تكوني واقفه présente. La présence, هذيك d'accord. لا بريزونس Oui. يحبها البيبليك. C'est ça, c'est- يقول لك شويه راهي قاعده شويه كومبلكسي شويه. Oui, c'est Ça bien. dépend le style. Oui. Le style تاعك لازم توقفي parce que لا tu لا animes. بصح دوكا هنا L'animation, elle a besoin de mouvements, voilà, des déplacements, des déplacements sur scène, surtout, c'est On important. ne peut pas faire des gestes هكذا برك et tout. Il faut qu'on soit trop classique sur scène. Ça dépend le Oui, style, ça oui, dépend le oui, style. oui. Andalous, voilà, Andalous, c'est même Le déplacement, c'est une communication avec Ouais. Mais le style cette
internet, les gens c'est- qui le regardent, qui c'est une l'écoutent. façon Moi, j'utilise de les dominer gestes le pour pouvoir au moins communiquer avec le l'écouteur, public. le spectateur, comme ça. C'est différent. Il est plus perceptif, il perçoit beaucoup mieux le. C'est vrai, le conteur, conteuse, quand ils sont sur scène, comme si ils sont en train de jouer au théâtre. Voilà, C'est une pièce théâtrale. Voilà, ça gesticule, ça fait des gestes, c'est pas. Oui, donc لا شونسون سي تاع لا فيت surtout كيكونوا الخرايفات Oui, surtout. سمحي لي تطراتي قالت لك سورتو كيكونوا كيكونوا الخرايفات. الخرايفات يكونوا الاخر تاع هذوك الزمان يقولوا لي فابل دو لا فونتين لي فابل دو لا فونتين سي لي زانيمو كي بارل دونك الواحد يبدل الصوت تاعو مع الحكايه نقولوا الثعلب والحجله هذاك الجست تاع وعمي قنفود النيه وعمي الديب هادو كاع هذيك لازم لهم يديروا لهم كان يديروا دوك الصوات سي سكو ام لي يحكوا من القلب من كل شيء معليش سي توجور صا. ورمضان تاعنا يحلى غير بالبقالات لا بالمحاجات والبقالات اسيا. كثرتها بالبقالات كانوا زمان النساء حنا في العاصمه c'était des marins, de grands marins, de grands voyageurs. Alors النساء كي يقعدوا وحدهم باش يصبروا روحهم يطلعوا للسطوح في زمان الصيف وي ولا في الشتاء يقعدوا في وسط الدار يبداو يديروا في البقالات والفل اللي خرج لها فال تنويه على راجلها تنويه على خوها على باباها على اللي قريب ليها. حنا دوكا on va jouer le bocage. Mais attends, et ça, les hommes, ils écoutaient le fal aussi, كانوا يسمعوا. Oui. Ils écoutaient, ils assistaient, mais pas avec les femmes, parce qu'il y avait le حرمة avec l'autre. Mais ils écoutaient le fal. كيما العراس كانوا voilà. كيديروا الآلي النساء يطلعوا للسطوح والآلي يضرب برا. Et c'était les hommes qui demandent à leurs femmes de jouer le bokala. باش يسمعوا الفال ديالهم surtout. Et les femmes, c'était un moyen de, comment dire, de jouissance, de plaisir. C'est le فرحة تاعهم, c'est de distraction de leur mari, qu'ils reviennent, qu'elles aient des enfants et ainsi de suite, qu'elle ait un mari. Et en plus de ça, c'était de la poésie. C'était des vers qu'ils alignaient. C'était le seul plaisir se retrouver ensemble et de parler de leur souffrance, de leur peine, de leur joie. C'était leurs enfants, leur mari, leur mariage, et ainsi de suite. Les gens, parce que prennent ça du mauvais côté. كما كانوا يقولوا ناس زمان الحديد والمغزل. C'était vraiment la vraie joie. يجوزوا وقتهم بالكلام بالبقالات البقالات عندهم c'était trop sacré. Oui, c'était sacré. À un moment, elles attendaient le soir, c'est tout ce qu'elles avaient à faire. Oui, c'est tout. C'était, comment dire, un moyen d'ouvrir leurs problèmes, de trouver une solution à leurs problèmes. لا يحلوا المشاكل تاعهم سيتي باش يتلاقاو هذه تحل المشكل الاخرى بالنويه ينويو الفال. C'était surtout partager, de se consoler, de penser à l'être qui est parti. هي كانت زعما تاع الكلاده تقول لك هذاك العيا كامل اللي هو سي لا جورني كومبليت على كميتهم ديال الصباح وديه العشيه تقول لك ايه معليش ولا هذاك العيا ما حسينا له والله دوك نديروا قهوه ونقعدوا كيما رانا هكذا مع فايزه في ديارهم دوك بهذيك دوك هذه تقول لهذه تطراتيبه حلات تطراتيبه خلاص في السهره تاع لا يعني والقعده سي بون منها ينحوا على خاطرهم ومنها راهم كاين اللي ويمن وزمان ديك القعده وزمان كيحطوا من السطوح يا اخي شفيتي اسيا ولا كانوا في وسط الدار اللي تطلع ولا اللي تحبط تقول لها شتي ولا خرجت فال عليا يطلعوا في دراوج وما يتوتوا خرج عليا كان الشتي تقولي كانوا معايا يا دار زعما غدوه يجي وشوفي ربي يعني شوفي نيتهم وين تخرجهم ملي كان مسافر راجلها يخدم في واسم تسمعي الدقديه غدوه صباح تقول لها شتي ولا غدبقى لها خرجت نيه سي لينوسونس سي باسكو دو فيه فال مليح دوكا نجيب لكم فايزه بوقا قعدتها عزيزه كيما راكي انت هكذا comme
البقاله. مرحبا بك فايزه انت والبقاله. ايه سلمكم مرحبا بيا راني من قبل ما كنا معاكم. لا بس هو على جبتي لنا البقاله مرحبا بك انت والبقاله. يسلمك. نعمروا الماء. الماء بايت النجومه. باهي اي بي نرموا لي باغ. فوالا كل وحده فينا عندها جات سا باغ. بسم الله بديت وعلى النبي صليت وعلى صحابه رديت. خفيفه في اللسان وثقيله في الميزان وشهدوا بها يا ملائكه السماء والرحمن قدام ربي ونبي نبينا عليه الصلاه والسلام. ايا شكون اللي حتبدا البقاله؟ انا بديت نعيا بدا يلحق السحور سي بون. شكون اللي تبدا البقاله تاعها؟ ايا نعقد لك وانت تنوي في قلبك اسيا يا اون فادير البقاله. نكملوا السريه تاعنا بالبقالات ومن بعد تعطينا حكايتك ابخي. لو كان نقول له على الكنوز الدنيا يجيبهم لي، لو كان نقول له على القمر يمدهولي، بصح انا بيا قلبه هو اللي كواني. الله الله هيا دار عليا من نويتو لا ايا انكور اون اوتر. تزيد تعطينا اون اوتر. فانا خلي بس اسمها دليله سهلي تعقد لك. ها دليله ابخي شنو لا نسيت بقاله. جاز على باب دارنا ويفصل في العكري. قلت له فصل لي قاط، قال لي حتى تجي لعندي نفصل لك قاط ونزيد لك من عندي. قال فصل لك قاط ذهب ونزيد لك من عندي. ان شاء الله اللي عنده حاجه في قلبه ربي يكملها له ان شاء الله. راتبه تينو دير البقاله تاعك تي دورميغ راتبه مازال حال. تبع عجبتني انا نقدو كملي لا شنو نقول انا نعقد لك انا. عقدي لها وهي تقول. طلعت للسطح العالي تما نشرب تيزاري تما نقيل ونبات ونطلب من العالي حتى يجيني غزالي وغزالي دوك نقول نفهمكم. وليدي الخو الوليد مول البيت وليدي غزال اللي عزيز عليك هو الغزال. وزن فوالا العزيز عليه الكبده ان شاء الله ربي يفتح آمين يا رب العالمين. كل واحد ان شاء الله ويفرح كل واحد. فوالا بغيتي تعقدي عقدوا لها يدي. يلا جايز على باب دارنا تحفيفته تبرق. ايوا قلت له يا شاب فصل لي العكري، قال لي حتى تجي لعندي نفصل لك العكري ونزيد لك ما عندي. الله اللي ماكم غير فصل الله فصل دخلتوا على الفصاله في رمضان. هاتي انا نعقد لك وانتي قولي. فايزه على الفصاله في رمضان باش نمشيو في العيد باش نمشيو في العيد. غير في الفصاله سي ما بون. نمشيوش في العيد والله واش خيط حويجه في العيد. ما جيت غير كل جهه فوالا. ايا نعقد انا نويت شنو حويجه جديده شوش. قعدتنا زينه فيها الحباب والنساب والبراني زاهي قدام الباب. الله الله وي سي فري سينا توجور دالتو وقتاش يجي نعرضوه. نعرضوهم ان شاء الله نعرضوهم صافا بينيا. انا نعقد انا ما عنديش سي با فري ما عندكش نوتر. هيا معليش حنا نديرو عندي لك. واحده عطيتها لكم. عندك كي نوتر راتبه ما عندكش. عندك كي نوتر بقاله عندي زيدي هيا نعقد. قول لي شويه انت من بعد نقول كومون ديرني. Elle va nous dire اسي انكور لا جو اللي قلتيهم لي من قبيله عمرتني بالبقالات. جاري بنتك شعلت ناري وعليها وعلى بنت الجار نبيع راس مالي. جاري بنتك شعلت ناري وعلى بنت الجار نبيع راس مالي. لا خلا. اي ما جو فو دي الي اذا انت قريت حتى انا مجيت الحرف اللي تحب نعطيلك وجابه. عييت من الوقوف وعييت من الشوف وعييت نرجع في باب المسيد بعواطف وجابه.
نستنى القلوب القاصحين وين طاير طابو. Si tu as étudié, moi j'ai beaucoup lu. Et à chaque signe, je peux donner un sens. Je suis lasse d'attendre et de regarder. J'ai patienté longtemps devant la porte de l'école, espérant trouver une solution à mes problèmes. Et les cœurs endurcis pourront-ils s'attendir un jour? Inch'Allah. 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 Alors, une question pour les gens qui ont قلوبهم قاصحين. الله يحنن القلوب. اللي يشوفوا غير عند نفهم، احنا ماذا بينا نشوفوا بعيد ويحنوا قلبهم ويمات لا مان دون لا مان. هذا هو آمين يا رب. هذا هو الصح ان شاء الله. C'est tout ce qu'on demande. On demande que les cœurs endurcis pourront-ils s'attendir un jour. C'est un point d'interrogation pour tout le monde. Voilà. Ils vont mieux le dire en face. Voilà, c'est pour tout le monde. Je l'espère qu'ils comprendront ça. Inch'Allah ya Rabbi. هذا ما كان. حاجة ما راح تفوتوا غير الصح. نطلبوا ان شاء الله وربي يكون معهم. لينا كاملين. بخط يده المعلم قال لي راني سلامي لحبيب بعثته في ورق الذهب كتبته وبحروف الفضة رشمته والسلام المسلم ومن بالي ما تروحي. Le maître m'a écrit une lettre manuscrite me disant « J'ai envoyé mon message et mes salutations à mon bien-aimé. Sur une feuille en or, les lettres sont écrites en argent. À mon tour, j'ai répondu au message en débutant le message par un grand salut. Il est vrai que je suis loin, mais de cœur je suis proche. Et si le bon Dieu le veut, je ne serai plus jamais loin. » Très bien. Bravo, magnifique. Et c'est bien juste, c'est la vérité. Et c'est bien vrai. Hein. Parce que oui, c'est bien vrai. Quand on est loin des êtres chers, c'est un peu difficile. C'est vrai, on n'est pas loin dans le cœur. C'est un peu difficile. Très dur. ان شاء الله يقربوا ان شاء الله يقرب ربي يقرب الحنه والقصحه كما يقولوا. يعني نختموا السهره تاعنا هذه بان ديو avec une poésie. Voilà. Bien, toutes les trois, j'aimerais bien vous écouter toutes les trois plutôt. Oui, parce que elle a toutes les trois. L'autre elle est un peu longue. Elle commencera, non, c'est Delila va nous commencer. Oui, bien sûr. Voilà. C'est quel mot? J'aimerais les écouter toutes les trois. غريب وما زلت غريب وما زلت غريب لا حبيب لا طبيب لا والي غريب وما زلت غريب لا صديق لا حبيب لا Donne-moi ta main. Donne-moi ta main et changeons de main. Toi, mon frangin, donne-moi ta main. Toi, mon voisin, donne-moi ta main. Toi, mon enfant, donne-moi ta main. Donne-moi ta main, crie annonce le printemps de tous les temps. Donne-moi ta main pour construire et n'en détruire. Donne-moi ta main et prends ma main. Du nord au sud et de l'est à l'ouest. Arrêtons le régionalisme et combattons le matérialisme. Et donne-moi ta main. Donne-moi ta main, chantons et dansons. Et donne-moi ta main, ensemble, sous le plus beau ciel du monde. Le soleil de notre pays nous réchauffera. Donne-moi ta main pour nous unir, pour nous aimer. Donne-moi ta main pour construire notre Algérie, notre beau pays. Donne-moi ta main
Et changeons demain. Bravo, bravo. Terminé. Et oui, j'espère qu'on se donne la main. يا ربي فرج فقري يا ربي فرج عاليام وزيد الليالي Tu termines avec autre chose. القلب تسالي والخاطر فارغ القلب تسالي والخاطر فارغ المحبوب قبلتي في تخبيله غير ورطة بالقلب القاسى مسكن خاضي كان في تهويله احلف لا نسيتك يا ليلة البارح يا لو كان زعما وتعودي لي